اپݨے سڄݨاں، اپݨے بھراواں دے نال فیس بک تے شیئر ضرور کریسو۔ اساݙے اس پروگرام the page ہے وسیب دی تانگھ، واٹس ایپ تے وی اگر تساں جوائن کرݨا چاہو تو وسیب دی تانگھ، ساݙا نمبر سئیں 0304 9370840۔ اپݨے محبتاں، اپݨا پیار ݙسو، فیس بک تے وی، واٹس ایپ تے وی۔ اڄ دے فرمائشاں ڈھیر سئیں، دور دور توں دوستیں یاد کیتا، انہاں دے ٻہوں مشکور ہیسے۔ پرنس رفیق بزدار ڈی جی خان توں، ٻہوں شکریہ سوہݨا سئیں، وسدے رہو، شاد رہو۔ خالد بزدار ڈی جی خان توں، سوہݨا سئیں وسدے رہو، جتھاں پیر اتھاں خیر۔ جام عمران کھمڑو صاحب ڈہرکی توں، انہاں دی محبت۔ انہاں آکھیا سئیں سٹھا شو کریندو۔ میں آکھیا سئیں وݙی مہربانی بھرا دی۔ تے نصراللہ بزدار ڈی جی خان توں، محبت دا شکریہ۔ انہاں آکھیا سئیں شو تہاݙا ݙاڈھا پیارا ہے، ݙوہڑے وی خاصے پڑھدے ہو۔ میں آکھیا سئیں نظر تے نہ مارو ولا۔ نال سئیں ساݙے موجود ہن چینل بزدار سٹوڈیو، ٻہوں ٻہوں شکریہ۔ ڈی جی خان توں چینل بزدار سٹوڈیو، ٻہوں شکریہ۔ انہاں دی فرمائش۔ تے ساکوں ݙوہڑے سݨیسو۔ تے اڄ چینل بزدار سٹوڈیو دے ناویں اڄ دا پروگرام ڈی جی خان آلیاں دے ناں۔ بزدار سٹوڈیو دے ناں پہلا شعر۔ اڄ سݨسو تے من پرچیسو۔ بزدار سٹوڈیو۔ جیو۔ بے حال ودا وݙے عرصے توں، بے حال ودا وݙے عرصے توں، اوندی مونجھ میکوں مکئی ودی۔ بے حال ودا وݙے عرصے توں، اوندی مونجھ میکوں مار مکئے۔ بے حال ودا وݙے عرصے توں، اوندی مونجھ میکوں مار مکئے۔ میݙا دل آہدے اوݙو ٹر پوواں، میکوں دنیا دے ول ویار مکئے۔ سارے پیار دے فاصلے مکدے ہاں، ول پل وچ ساکوں بار مکئے۔ سارے پیار دا فاصلہ مکدا ہا، ول پل وچ ساکوں بار مکئے۔ کیا گلہ کراں ثنا غیریں دا، میکوں کھڑ کے اپݨے یار مکئے۔